آدھے میں کوئی بندے آدھے میں بیٹیاں چار دیاں چالی پڑا ساڑا اعتراض کوئی نہیں لیکن آ میں سامان بی تعظیم رسول کریں گا فقط زہرا ہے سلامت کا خدا کا اپنا اصول ہے کہ زوار حاصل حصول ہے کہ تو چار آنکھیں یا چہلی آنکھیں قسم خدا دے بطول ہے کہ اے دری سردار دعا کر چھوڑے سو میں تو آئے دعا دکھا دینا تو کڑی دعا دینا ہر ویلے ہر وجہ سے تو آپ کی دعا دینا پورے خاندان کو مخالف خاندان کو دعا کرنا بس تیرا میں میرے سردار کون ہے سیدہ پہلی سردار دے کوئی تو کی تو لطفہ سی کون ہے سیدہ جن دی Vale.
सरदार इरफान भाई ने सोना कलाम लिखे काफी सोने कमाल किते एहसान कुरान शान दरबान अगला काफिया खूब कमाल का एक शेर की इस दौर जरूरत है कि बंदे पाक अली दे पाक बाबे को भौंकले बदल सारा अकबर दे नो जवाब दियो सरकारी मनाम की अजमत कितना बुला शेर ने पूरी दवन जो पाक से ज्यादा प्यारा शेर पर हवाले जिंदा खुदा को
اس جو نے مسائل مقبول نہ دکھ میں کیا پڑا بسم اللہ او کٹھا کردا تا ہاتھ بتھور جا کا میں
ਬੀਬੀਆਂ ਦੀ ਵਕਤ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਨੂੰ ਆਪਣੇ ਗੁਲਾਮ ਕੰਬਰ ਨੂੰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਸਰ ਬਾਬਾ ਲਾਫ ਕੰਬਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਅੰਦਰੂ ਦੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਆ ਕਈ ਦੇਖ ਕੇ ਅਜੇ ਕੰਬਰ ਮੇਰੀ ਗੁਰਬਤ ਦਾ ਐਲਾਨ ਮਦੀਨੇ ਚ ਕਰੇ ਸੇ ਅਜੇ ਬੀਬੀ ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੇ ਦਰਦ ਨੌਕਰਾਂ ਮਨ ਐਲਾਨ ਕਰ ਜਿੰਨਾ ਜਿੰਨਾ ਕੋ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਮੌਤ ਦਾ ਅਰਮਾਨ ਹੈ ਆਪਣੇ ਘਰੇ ਚੋਂ ਮਜ਼ਦੂਰਾਂ ਭੇਜੋ
ਤੇ ਕਾਇਮ ਰੱਖੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਤੋ ਯਾਰ ਸਾਡਾ ਤੂੰ ਪਰਚਾਇਆ ਕਰੋ ਇਹਨਾਂ ਦਾ ਨੁਕਸਾਨ ਦੇ ਲੋਏ ਪਰਚਾਇਆ ਕਈ ਨੇ ਮਦੀਨੇ ਦੇ ਲੋਕ ਬਾਗ ਨਬੀ ਤੇ ਅਲੀ ਤੂੰ ਸਲਾਮ ਨਾ ਕਰੇ ਨੇ ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਆਏ ਹਸਨ ਕਹਵਦੇ ਨਾਨਾ ਦੁਆ
حسین غریب کربلا دا قسم اور ماں نانے دی قبر نال کیویں سم گئے جویں رات چھوٹے بچے ماں نال سم گئے قبر کوہانا لا کے اٹھوے کر کے اج اٹھی دس سلطان او نبیاں دا ذرا کفار تو باہر آ کے جو ماریا ہے علم زمانہ ساڈے ماں کو سارے حال رحم فرما بہت بڑی دعا اللہ مرن کو پہلے ان سارے
14 نماز پڑھا اللہ جی کی دراز ہو میرے بھائی دل مات بھی دے اللہ سلام سائیں حسین سائیں شہباز سائیں بابا چاند سائیں میرے سردار بابا سائیں اللہ جی کی دراز فرما بابا سائیں اللہ جی کی دراز فرما اولاد نال خاندان نال سارے سادات تمہارے نماز شام فرما اللہ جی مات دیے اور شریف دے بلال دستہ خاص طور پہ میرا اللہ انہاں دی معاملت فرما میرا اللہ بجے میں